ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 11-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتە ئىككى مەسىلە. بىرى، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بۇرۇنقى كۆز قاراش ۋە تەشەببۇسلىرىنى ئۆزگەرتىپ، ئۇرۇش توختىتىش توغرىسىدا دېدىكى، ھازىرقى ئۇكرائىنا زېمىنى، يەنى رۇسىيەلىكلەر ھۇجۇم قىلىپ بېسىۋالغان زېمىندىن باشقا ئۇكرائىنا زېمىنى ناتونىڭ قانىتى ئاستىدا تۇرغاندا، مۇشۇ شەرت بىلەن ئۇرۇش توختىتىشنى، ئۇرۇش توختىتىش سۆھبىتى ئېلىپ بېرىشنى خالايمىز، دېدى، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى ۋەزىيەت، ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ۋەزىيەت. كىشىلەر ھازىر كۆپرەك تەھلىل قىلىۋاتقان مەسىلە، مەسىلەن، سۈرەتلەرنى چاپلىۋېلىپ، سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخۇ، سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ، سابىق ياكى يېقىنغىچە دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇ جۈن سوئال قويدى، مۇشۇ ئۈچ نەپەر دۆلەت مۇداپىئە مىنىستىرىنىڭ ھەممىسى خىيانەتچىمۇ؟ بىز بۇنىڭغا ئەجەبلەنمەيمىز. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى سىياسىي ئىجتىمائىي تۈزۈمنىڭ ھازىر سىستېمىلاشقان خىيانەتچىلەر بەھر ئالىدىغان، خىيانەتچىلەر ئىمتىيازغا ئىگە بولىدىغان سىياسىي تۈزۈم ئىكەنلىكىنى بىلىمىز. شۇنى بىلىپ تۇرۇپ سوئال قويايلىكى، مۇشۇ ئۈچ نەپەر دۆلەت مۇداپىئە مىنىستىرى ھەقىقەتەنلا خىيانەتچىلىك بىلەن مۇناسىۋەتلىك ھالدا ئەمەلدىن قالدۇرۇلدىمۇ؟ بۇ بىر سوئال. ئىككىنچى بىر سوئال، يەنە ماۋزۇ قىلىپ قويۇلغانۇ يوق ئۇنىڭ ئۈستىگە. خەۋەر قىلىپ ئېلان قىلىنغان بىر خەۋەر، لېكىن ماۋزۇ قايسى داڭجۇڭياڭ دەيدۇ، قايسى پارتىيە مەركىزىي كومىتېتى بۇ قېتىم مياۋخۇانى ئېلىۋېتىشنى، دۇڭ جۈننى توختىتىپ تەكشۈرۈشنى قارار قىلدى. بۇ يەردە قويۇلۇۋاتقان سوئالنىڭ مەنىسى، ھازىر جۇڭنەنخەيدە داڭجۇڭياڭ مەركىزىي كومىتېت، ئىككى مەركىزىي كومىتېت بارما؟ دەيدۇ ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئاندىن يەنە بىر ۋەزىيەت. ھاجىم، ئاڭلاپ تۇرۇڭە، ئەركىن ھاجىم. يەنە بىر ۋەزىيەت. ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە تۆۋەن پالاتاسى 25 58مىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شۇ نومۇرلۇق قارارىدا ھېچقاچان تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى دېيىلگەن ئەمەس. ھېچقاچان جۇڭگو تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق يۈرگۈزسە بولىدۇ دېگەن ئەمەس، دەپ قارار چىقاردى، ۋەتەندىشىم. بۇ قارار ھەر قايسى دۆلەتلەر، مەسىلەن، ياۋروپادىكى، شۇنداقلا ئامېرىكىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئوتتۇرىغا چىقىرىلىشى مۇمكىن، لېكىن دىققەت قىلىڭكى، بۈيۈك بىرىتانىيە. بۈگۈن تەيۋەن توغرىسىدا سۆزلەۋاتقىنى بۈيۈك بىرىتانىيە. بۈگۈن تەيۋەن توغرىسىدا قارار ئېلىۋاتقىنى بۈيۈك بىرىتانىيە تۆۋەن پالاتاسى، ۋەتەندىشىم. چاقچاق ئەمەس، ۋەتەندىشىم. دۇنيا سىياسىتىدىكى، دۇنيا ۋەزىيىتىدىكى ئۆزگىرىشلەر، تېررىتورىيە خەرىتىلەرنىڭ ئۆزگىرىشى، بۇ 20-ئەسىر تارىخىدىن ھازىرغىچە قارىسىڭىز، بۇ سىياسەتنى، بۇ قارارنى ئېلان قىلىۋاتقان پارلامېنت ياكى ئەنگلىيەنىڭ تۆۋەن پالاتاسى. دىققەت، ۋەتەندىشىم. مۇشۇ ئۈچ خىل ۋەزىيەت ئۈستىدە سىلەرگە گەپ قىلىمىز بۈگۈن. ھازىر سائەت 1، ۋاشىنگتون ۋاقتى. ما تىترەۋاتقان سوغۇقنى كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ سوغۇق تىترەۋاتامدۇ، مەن تىترەۋاتامدۇ، بىلەلمەي قالدىم. كەچۈرۈڭ مېنى. يەر كېسىپ بېرىشكە ماقۇل بولدى. زېلېنسكىينىڭ مەيدانىدا زور ئۆزگىرىش بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 29-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي يېقىندا زىيارەت قوبۇل قىلغاندا مۇخبىرغا بىر ئوي-پىكىرنى ئىپادىلەپ بەردى. بىر قېتىم ئۇكرائىنا تۇپراق، بىز بۇ قېتىم ئۇكرائىنا تۇپراقلىرىنى ناتونىڭ باشقۇرۇشى ئاستىغا قويۇپ، ئۇرۇشنى ئاخىرلاشتۇرۇش ۋە ئۇكرائىنانىڭ بىخەتەرلىكىنى قولغا كەلتۈرۈشنى خالايمىز. نيۇ يورك پوچتىسى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. زېلېنسكىي مۇنداق دېدى: ئەگەر بۇ ئۇرۇشنى ئاخىرلاشتۇرماقچى بولساق، ئۇنداقتا بىزنىڭ باشقۇرۇشىمىزدىكى ئۇكرائىنا تېررىتورىيەسىنى ناتونىڭ مۇھاپىزىتى ئاستىغا قويساق بولىدۇ. بۇ بەلكى ئاقىدىغان لايىھەدۇر. ئۇ يەنىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: بۇ بىز تېزلىكتە ئىلگىرى سۈرىدىغان پىكىر. ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا دىپلوماتىك يوللار ئارقىلىق تېررىتورىيەلىرىمىزنى قايتۇرۇپ ئالساق بولىدۇ. بۇنداق ئىپادە بىلدۈرۈش زېلېنسكىينىڭ بۇرۇنقى ئىپادە بىلدۈرۈشلىرىگە ئوخشىماي قالدى. ئۇ بۇرۇن ئۇرۇشنى ئاخىرغىچە ئېلىپ بېرىشنى تەشەببۇس قىلغان ئىدى. دېمەك، بۈگۈن پىرېزىدېنت زېلېنسكىي ئۇكرائىنانىڭ يۇقىرىقىدەك گەپنى قىلدى. ئەمدى سىلەر تۆۋەندە پارچە-پارچە لېكسىيەلەرنى ئاڭلايسىلەر، خەۋەرلەرنى ئاڭلايسىلەر. خەۋەر مۇنداق: مۇشۇ ئاينىڭ ئاخىرىدىكى بىر قېتىملىق زەربە ئىنتايىن زور غەيرىي ئەھۋال يۈز بەردى. نەزەر، رۇڭيەننىڭ نەزەرى. جۇڭنەنخەيدىكى ئۆزگىرىش، دۇڭجۈننىڭ توختىتىلىشى، گېنېرال مياۋخۇانىڭ تەكشۈرۈلۈشى، مۇشۇ قاتارلىق مەسىلىلەر، بۇ ئىنتايىن زور ئۆزگىرىش. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ مياۋخۇا، گېنېرال مياۋخۇا، رەئىس شى جىنپىڭنىڭ ئەڭ قەدىناس دوستى. بۇ ئادەمنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى، تەكشۈرۈلۈشى ھازىر جۇڭنەنخەينى زىلزىلىگە سالدى. يەنە بىر خەۋەر. مياۋخۇا شى جىنپىڭنى ئاغدۇرىدىغان ئەڭ ئاخىرقى بىر تال پاخالمۇ؟ ئاڭلاشلارغا قارىغاندا، شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئىستېپا بېرىدۇ. چوڭقۇر تەھلىل، جاڭ سىنجې، 30-كۈنى يۇتۇپ. تۆتىنچى ئومۇمىي يىغىن تۈنۈگۈن نېمە دېدۇق سىلەرگە؟ 12-ئاي كىردى. 2 ئاي، 10-ئاي، 11-ئاي ئېچىلمىدى، 12-ئاي كىردى. 12-ئايدا ئېچىلىشى مۇمكىن. ئەگەر بۇ يەنە كەينىگە سۆرەپ، يېڭى يىلى قالىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا نېمە ئەھۋال يۈز بېرىدۇ دېگەن ئىدۇق. 12-ئاي ئالدىمىزدا ئېچىلامدۇ، ئېچىلمامدۇ؟ مانا كىردى، ئاي كىردى ۋەتەنداش. شى جىنپىڭنىڭ ھوقۇق قۇرۇلمىسىدا تەۋرەش پەيدا بولدى. چوڭقۇر تەھلىل، 30 كۈن، ھازىر شى جىنپىڭنىڭ ھوقۇق قۇرۇلمىسىدا، ئۆزىنىڭ ھوقۇقىي مۇناسىۋەتلەر دائىرىسى شى جىنپىڭنىڭ تەۋرەش پەيدا بولدى. نەزەر، رۇڭيەن، 30-كۈنى يۇتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەر، بۇ يازما خەۋەر جۇمۇ. جۇڭگو شىركەتلىرى ئامېرىكا تەرەپنىڭ ۋىزا بېرىشىنى رەت قىلىشىغا ئۇچرىدى. مىسلى كۆرۈلمىگەن بىر ئىش بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 30-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پۈتۈن دۇنيا بويىچە ئىستېمال خاراكتېرلىك، يەنى كونسۇمېر ئېلېكترونىك شاو. ئىنگلىزچە شۇنداق دېيىلىدىكەن، ۋەتەنداش. پۈتۈن دۇنيا بويىچە ئىستېمال خاراكتېرلىك ئېلېكترونىك كۆرگەزمە 1-ئاينىڭ 7-كۈنى ئېچىلىدۇ. ۋاشىنگتوندىمۇ، قەيەردە، بۇنى بىلەلمىدىم. شۇ خەۋەردە يوق جۇما شۇ. ئېچىلىدۇ. نەچچە مىڭ جۇڭگو پەن تېخنىكا شىركەتلىرى بۇ كۆرگەزمىگە قاتناشتى. جەنۇبنىڭ سەھەرى گېزىتى 30-كۈنى ئاشكارىلاپ مۇنداق كۆرسەتتى. كۆرگەزمىگە قاتنىشىدىغان جۇڭگو شىركەتلىرىنىڭ ئىنكاسىغا قارىغاندا، گەرچە كۆرگەزمىگە قاتنىشىشقا تەكلىپ قىلىنغان بولسىمۇ، ئامېرىكا بۇ شىركەتلەرگە ۋىزا قويۇپ بېرىشنى رەت قىلدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى، بۇ تۈرلۈك سېسكە قارىتىلغان ۋىزا بېرىشنى رەت قىلىش ۋەقەسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ تېخىمۇ يامانلىشىدىغانلىقىنىڭ بەلگىسىدۇر. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ تېخىمۇ يامانلىشىدىغانلىقىنىڭ بەلگىسىدۇر. توڭلاپ كەتتىم، داۋامىنى ئۆيدە سۆزلەي جۇما ۋەتەنداش. ئاڭلاپ تۇرۇڭ، سائەت 1دە بولۇۋاتقان سوغۇق جۇما ماۋۇ. مانا تەھلىل قىلالمىدۇق، كەچۈرۈڭلار.